لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين. لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين. لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين. لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين. لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين. لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين. لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين. لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين. لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين. لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين. لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين. لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين. لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين. لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين. لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين. لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين. لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين. لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين. لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين. لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين. لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين. لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين. لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين. لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين. لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين. لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين. لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين. لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين. لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين. لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين. لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين. لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين. لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين. يا حي يا قيوم برحمتك أستغيث. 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 يا حي يا قيوم برحمتك أستغيث.
يا حي يا قيوم برحمتك أستغيث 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 يا حي يا قيوم برحمتك أستغيث. الحمد لله على كل حال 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 الحمد لله على كل حال. سبحان الله وبحمده سبحان الله العظيم وبحمده أستغفر الله سبحان الله وبحمده سبحان الله العظيم وبحمده أستغفر الله سبحان الله وبحمده سبحان الله العظيم وبحمده أستغفر الله سبحان الله وبحمده سبحان الله العظيم وبحمده أستغفر الله
سبحان الله وبحمده سبحان الله العظيم وبحمده أستغفر الله سبحان الله وبحمده سبحان الله العظيم وبحمده أستغفر الله سبحان الله وبحمده سبحان الله العظيم وبحمده أستغفر الله سبحان الله وبحمده سبحان الله العظيم وبحمده أستغفر الله. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة
وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. അള്ളാഹു റബ്ബുൽ ഇസ്സത്ത് നമ്മൾ ചൊല്ലിയ അദ്കാറുകളും സ്വലാത്തുകളും നമ്മിൽ നിന്ന് കബൂൽ ചെയ്യുമാറാകട്ടെ. ഇതിൻ്റെ സവാബിനെ നബി സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലം തങ്ങളുടെ ഹളറത്തിലേക്ക് അള്ളാഹു എത്തിച്ചു കൊടുക്കട്ടെ. ഒരുപാട് തവണ മദീന സിയാറത്ത് നിർവഹിക്കാൻ നമുക്ക് അള്ളാഹു തൗഫീഖ് നൽകി അനുഗ്രഹിക്കട്ടെ. അള്ളാഹുവെ പരിശുദ്ധമായ ഹജ്ജും ഉംറയും നിർവഹിക്കാൻ ഞങ്ങൾക്ക് നീ ഭാഗ്യം നൽകണേ അള്ളാഹ്. അള്ളാഹു മറ്റുള്ള മുഴുവൻ അമ്പിയാക്കൾ, ഔലിയാക്കൾ, സ്വാലിഹീങ്ങളുടെ ഹളറത്തിലേക്ക് എത്തിക്കണേ അള്ളാഹ്. അസ്ഹാബുൽ ബദ്റിൻ്റെ ഹളറത്തിലേക്ക് നീ എത്തിക്കണേ റഹ്മാനെ. അവരുടെ എല്ലാം ദറജ നീ ഉയർത്തണേ അള്ളാഹ്. അവരുടെ മദതും തിരുനോട്ടവും ഞങ്ങൾക്ക് നീ നൽകണേ റഹ്മാനെ. അള്ളാഹുവെ ഒരുപാട് ഉദ്ദേശങ്ങളുണ്ട് മനസ്സിൽ, അതൊക്കെ നീ റാഹത്തായി ഹാസുലാക്കി തരണേ അള്ളാഹ്. അള്ളാഹുവെ കടങ്ങളുള്ള ചെറുതും വലുതുമായ കടങ്ങളുള്ളവരുണ്ട്. അള്ളാഹു എല്ലാവരുടെയും കടങ്ങൾ എത്രയും പെട്ടെന്ന് വീട്ടിക്കൊടുക്കണേ റഹ്മാനെ. അള്ളാഹുവെ വീടില്ലാത്തവരുണ്ട്. അള്ളാഹുവെ എത്രയും പെട്ടെന്ന് വീട് പണി പൂർത്തിയാക്കി കൊടുക്കണേ റഹ്മാനെ. അള്ളാഹുവെ വീട് പണി പകുതിയായി നിർത്തിവെച്ചവരൊക്കെയുണ്ട്. അള്ളാഹു എത്രയും പെട്ടെന്ന് പൂർത്തിയാക്കാൻ തൗഫീഖ് നൽകണേ അള്ളാഹ്. അള്ളാഹുവെ തുടങ്ങാൻ ഉദ്ദേശിക്കുന്നവർക്ക് എളുപ്പം തുടങ്ങി അവസാനിപ്പിക്കാൻ നീ തൗഫീഖ് നൽകണേ റഹ്മാനെ. അള്ളാഹുവെ മക്കള് സ്വാലിഹീങ്ങളാകാൻ ദുആ ചെയ്യാൻ പറഞ്ഞവരുണ്ട്. അള്ളാഹുവെ ലഹരിക്കടിമപ്പെട്ട മകന് വേണ്ടി ദുആ ചെയ്യാൻ പറഞ്ഞവരുണ്ട്. അള്ളാഹുവെ സ്വാലിഹീങ്ങളാക്കി കൊടുക്കണേ അള്ളാഹ്. മക്കളെയെല്ലാം സ്വാലിഹീങ്ങളാക്കണേ റഹ്മാനെ. അള്ളാഹുവെ മക്കളില്ലാത്തവർക്ക് സ്വാലിഹീങ്ങളായ സന്താനങ്ങളെ നീ നൽകണേ റഹ്മാനെ. വിവാഹപ്രായമെത്തിയവരുണ്ട്, അനുയോജ്യമായ ഇണകളെ നൽകണേ റഹ്മാനെ. സ്വാലിഹീങ്ങളായ ഇണകളെ നൽകണേ അള്ളാഹ്. അള്ളാഹുവെ ഞങ്ങളുടെയൊക്കെ വീടുകളിൽ ഖൈറും ബറക്കത്തും ചെയ്യണേ റഹ്മാനെ. ഖൈറും ബറക്കത്തും നൽകണേ അള്ളാഹ്. അള്ളാഹുവെ കുടുംബജീവിതത്തിൽ സ്നേഹവും ഐക്യവും ഒരുമയും നൽകണേ റഹ്മാനെ. അള്ളാഹുവെ കുടുംബത്തിലെ പ്രശ്നങ്ങൾ പറഞ്ഞ് ഒരുപാട് ആളുകൾ നിരന്തരം ദുആ ചെയ്യാൻ പറഞ്ഞവരുണ്ട്. അള്ളാഹുവെ അവരുടെ പ്രശ്നങ്ങൾ പ്രയാസങ്ങളൊക്കെ എത്രയും പെട്ടെന്ന് നീ നീക്കിക്കൊടുക്കണേ റഹ്മാനെ. റാഹത്തും സമാധാനവും നൽകണേ റഹ്മാനെ. അള്ളാഹുവെ റഹ്മത്തിൻ്റെ മലായികത്തിൻ്റെ സാന്നിധ്യം ഞങ്ങളുടെ വീടുകളിൽ നൽകണേ അള്ളാഹ്. പൈശാചികമായ മുഴുവൻ ഉപദ്രവങ്ങളിൽ നിന്നും കാവൽ നൽകണേ റഹ്മാനെ. അള്ളാഹുവെ ഗർഭിണികളുണ്ട്, സുഖപ്രസവം നൽകണേ അള്ളാഹ്. സുഖപ്രസവം നൽകണേ റഹ്മാനെ. മക്കൾക്ക് അംഗവൈകല്യമുള്ളവർ അള്ളാഹുവെ ദുആ ചെയ്യാൻ പറഞ്ഞിട്ടുണ്ട്. അള്ളാഹുവെ അവരുടെ മുഴുവൻ പ്രയാസങ്ങളും നീക്കിക്കൊടുക്കണേ അള്ളാഹ്. അള്ളാഹുവെ പൂർണ്ണ ആരോഗ്യം നൽകണേ റഹ്മാനെ. അസുഖങ്ങൾ കൊണ്ട് ബുദ്ധിമുട്ടുന്നവർ ഒരുപാട് ആളുകൾ ദുആ ചെയ്യാൻ പറഞ്ഞിട്ടുണ്ട്. അള്ളാഹുവെ നീ ശിഫ നൽകണേ അള്ളാഹ്. ഞങ്ങളിൽ അസുഖമുള്ളവർക്കൊക്കെ നീ ശിഫ നൽകണേ അള്ളാഹ്. മാരകമായ അസുഖങ്ങളിൽ നിന്ന് കാവൽ നൽകണേ റഹ്മാനെ. ഞങ്ങളുടെ സ്ഥാപനങ്ങളെയും പള്ളിയെയും ഒക്കെ സഹായിച്ചവരുണ്ട്. സോളാറിലേക്ക് സംഭാവനകൾ നൽകിയവരുണ്ട്. മുതഅല്ലിമീങ്ങൾക്ക് സംഭാവന നൽകിയവരുണ്ട്. അള്ളാഹുവെ എല്ലാവർക്കും നീ ഖൈറും ബറക്കത്തും ചെയ്യണേ അള്ളാഹ്. അവരുടെ ഉദ്ദേശങ്ങൾ നിറവേറ്റി കൊടുക്കണേ അള്ളാഹ്. രോഗങ്ങൾ ശിഫയാക്കണേ അള്ളാഹ്. ആഫിയത്ത് നൽകണേ റഹ്മാനെ. മക്കളെ സ്വാലിഹീങ്ങളാക്കണേ അള്ളാഹ്. ജോലികളിൽ ബറക്കത്ത് കൊടുക്കണേ അള്ളാഹ്. ജോലികളിൽ ബറക്കത്ത് നൽകണേ റഹ്മാനെ. സമ്പത്തിൽ വർധനവ് നൽകണേ അള്ളാഹ്. അവരിൽ നിന്ന് മരണപ്പെട്ടു പോയവരിലേക്ക് ആ സദഖയുടെ മിസ്ലായ സവാബിനെ എത്തിച്ചു കൊടുക്കണേ റഹ്മാനെ. ആമീൻ ബിറഹ്മതിക യാ അർഹമർ റഹീമീൻ. ബിഫദ്ലി സല്ലല്ലാഹു അലാ മുഹമ്മദ് സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലം. സല്ലല്ലാഹു അലാ മുഹമ്മദ് സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലം.
اللهم صل على محمد يا رب صل عليه وسلم.